جي ناظرين خبر آهي ڪرمپور واري علائقي مان ڪرمپور ڀرسان ڪرمپور ٿاڻي جي حد بگن خان بجاڻي لنڪ روڊ تي پڌري قبرستان وٽ 125 موٽر سائيڪل سوار ٻن نامعلوم هٿياربندن هاء اسڪول عبدالغفور بجاڻي جي استاد مدد علي سومرو جي فرزند توقير علي سومرو کي هٿيارن جي زور تي يرغمال بڻائي تشدد ڪرڻ بعد روڪ رقم موبائل فون ۽ ٻيو قيمتي سامان ڦر ڪري فائرنگ ڪندا فرار ٿيڻ ۾ ڪامياب ٿي ويا. واقعي جو پوليس کي اطلاع ڏنو ويو. ٻئي طرف هاء اسڪول جي استادن جو واقعي خلاف احتجاج واقعي جي مذمت S S P Kashmore Kandhkot Amjad Ahmed Shaikh کان واقعي جو نوٽيس وٺڻ ۽ انصاف جي گهر ڪئي وئي. آخر ۾ ياد رهي ته نوجوان توقير علي سومرو هاء اسڪول عبدالغفور بجاڻي کان موٽر سائيڪل ذريعي بگن خان بجاڻي لاڙي تي ٻئي استاد کي کڻڻ وڃي رهيو هو ته واقعو پيش آيو. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو G T N web news Karampur.